سي فري اليوم ممكن الامل كانت كبيره والطموح كان كبير اليوم بور سو ماتش اون افي كان ميم اون ايكيب رماني شويه avec certains joueurs blessés surtout في الكومبارتيمون اوفنسيف bon on a travaillé pratiquement toute la semaine pour avoir peut-être si je peux dire une autre ligne offensive devant qui peut remplacer les deux joueurs sur le côté qui étaient blessés. Finalement, on a créé pas mal d'occasions, Lyon, ça. Créé on a beaucoup d'occasions, surtout en première mi-temps, où on a des occasions nettes. Et puis, voilà, on a couru derrière le temps, derrière le ballon, derrière l'arbitrage, voilà, derrière l'adversaire. Et puis, voilà, le MCO, il a bien joué le coup en restant derrière pratiquement pendant toute la deuxième mi-temps, je parle de la deuxième mi-temps, et en procédant avec des contres. C'est vrai, on avait des occasions, on avait, si je peux dire, des occasions devant le but, qu'on pouvait les mettre dedans, et puis voilà, ça arrive. On s'attendait d'ailleurs, hein, après quatre matchs, on s'attend toujours un drop, et puis c'est arrivé aujourd'hui. Alhamdoulilah, c'est vrai qu'on a perdu 2 points à Lyon, mais on a gagné, je pense, des hommes sur le terrain. Ils étaient dégagés jusqu'à la dernière minute. Ils se sont combattus jusqu'à la dernière minute. On a gagné une belle équipe. C'est vrai, malgré les naqais qui sont venus Lyon pour le faire. C'est vrai, il y a trop de déchets techniques. On peut en parler pendant des heures. Mais je remercie les mes joueurs pour la prestation d'aujourd'hui. C'est vrai, le nul, si je peux dire, il fait mal. Mais dans Lyon, le faire est à la dernière minute. Et c'est ce qui est le maximum de l'Aqiqa Lyon. ممكن نشوف سي فري تكلمتوا ايضا على شبه القبائل وشبه قسنطينه انه احنا الشبح الاسود او ما على باليش انا كيف تسميه اظن هذا هو سي فري احنا دون لا بريباراسيون مونتال ولا بسيكولوجيك تاع لي جوار بوتيتر تتكلم على هذا الشيء سا جو ان رول نيجاتيف بصح نظن حاولنا احنا انه نخرج من هذا الضغط سي فري كانوا دي ديكلاراسيون سي ديرني جور هما اللي براتيكمون زادوا الضغط يعني بدون فائده يعني صراحه تصريحات غير مسؤوله وبدون فائده صراحه الفريق يقدر يعثر في اي لحظه في اي مباراه نظن موش هذا هو المشكله انه لازم نرجع الى الطريق الصحيح ولازم نعمل نصحح كل اخطائنا ونسترجع كل المصابين ان شاء الله للمباراه القادمه امام وفاق سطيف المباراه انتهت اليوم صراحه اليوم الاحصائيات مولودية وراء مع شباب قسنطينة زادت بمباراة لكن لا ننسى اليوم انه كان فريق يقاتل فوق ارضية الميدان وعملنا كل شيء باش نفوزوا اليوم لكن الحظ خاننا اليوم ممكن التحكيم ايضا اثر معنا نوعا ما في بعض الفترات كان مليح صراحة التحكيم بعض الفترات نظن كان خارج النطاق تماما. جوار براتيكمون زيد عبود ثاني ايضا اللي كان اللي راهو غايب تاثر يعني صراحه تاثر لكن احنا من امكانيه اللاعبين اللي عندنا اون دي جوار بتاتر اليوم اول مباراه لهم كاساسيين سي فري امام هذا الجمهور العظيم اللي جاوا الكبير واللي يعطيه الصحه اليوم على مساندتنا ومسانده الفريق واللاعبين الى اخر ثانيه يبقى عائق بالنسبه للاعب انه يدخل في المنافسه وضغط سلبي وضغط كبير اليوم كنا حابين نفوز ودخلنا في التسرع نوعا ما لكن هذا لا يعني انه اليوم سي فري ما قمناش بمباراه كبيره لكن نظن اليوم لا جرينتا والقتاليه كانت موجوده امام مولوديه وهران. يا في ترو دي شي كوميم وحاولنا احنا انه نستعمل الكرات القصيره وندخل بعض الاحيان ما لقيناش الحلول دفاع مولوديه وهران كان يعني جد صلب يعني صراحه ما تركناش هذوك الفراغات اللي كنا نحوسوا عليهم لي زانترفال حاولنا ايضا بصعود اسامه مداحي اللي اعطى الكثير من الناحيه الهجوميه سي فري ممكن تنقصنا اللمسه الاخيره ما قذفناش كثير نحو المرمى اليوم اكدت ان اللاعبين انه لما ما لقاش حلول قذفات يمكن تكون حل من الحلول ما قذفناش كثير تبقى مباراه تسرعنا فيها نوعا ما انا نقول تسرعنا فيها نوعا ما حبينا نسجل نبحث على الهدف اكثر من لي سيتياسيون جو فو دير اللي كنا حابين نديرهم في الاخير هذه هي يعني النتيجه واضحه.